السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غنشوف معكم لا بروميير لوسون دو لا برودكسيون إكريت. دونك غنشوف معكم أن بلان اللي هو لو بلان ديالكتيك بالنسبة للبرودكسيون إكريت اللي كتشكل بعض المشاكل بالنسبة لبعض لي ديليف وكذا. دونك غادي نحاول نعالجو هاد المشكل إن شاء الله. دونك اليوم غنشوفو لو بلان ديالكتيك اللي هو لو بلان اللي كيبقى سامبل في لوتيليزاسيون ديالو. دونك إن شاء الله نتمنى أنه في الأخر ديال الحصة إن شاء الله تكونوا متمكنين منه. دونك نطلب منكم انكم تجيبوا السيلو ورقه وتتبعوا معايا الفيديو حتى الاخر. دونك نبداو على بركه الله. دونك لو بلان ديالكتيك، لو بلان ديالكتيك شنو فيه؟ كنلقى فيه دو بارتي، اي دو بارتي اوبوزونت، اي شاك بارتي ديفون سا بروبر تيز، كدافع على لو بوين دو في ديال. سي بون. دونك عندنا ان سوجي اللي كيقسم لينا مثلا دي زوبينيون سور دو بارتي. دونك هنا كنستعمل ان بلان ديالكتيك. دونك غنشوف معكم كاع لي كومبوزونت، دونك كاع لي موديل اللي ممكن انكم تخدموا بهم وتستعنوا بهم في هذا لو بلان، من لانتروديكسيون ديفلوبمون لا كونكلوزيون ان شاء الله. وغنشوفوا في لافان ان اكزومبل دابليكاسيون. دونك نبداو على بركه الله. دونك لانتروديكسيون فيها 3 بارتي اللي كنسميها صراحه كنسميها ا دي بي. دونك هنا كتلاحظوا 3 الحروف اللي هي ا، يعني سي لا بارتي اموني، D c'est la partie divisée et P c'est la partie posée. Donc حنا في هذه الحصه ان شاء الله غادي نتعرفوا على لا فيناليتي دو شاك بارتي. حيت هاد الامور بتاتا خاصهم يكونوا في لانتروديكسيون ديالنا. دونك لانتروديكسيون ا بور فيناليتي، دونك عند الهدف اش دو بريزونتي لو سوجي. دونك هنا كنهضر على اش؟ كنهضر على لا بارتي اموني. دونك هنا كنقدم الموضوع ديالي. من بعد تروفي ان اكس دو ريفليكسيون، هنا كنبغي نلقى اش؟ une problématique. كنبغي نلقى واحد الاشكاليه، عندي مشكل ها خاصني نلقى. دونك هنا كنسمي هذه اون بارتي ديفيزي. المشكل هو انه كاع الناس ما متفقينش على واحد لوبينيون واحد. دونك سي اون بارتي ديفيزي. دونك اون بارتي ديفيزي. دونك لو دي لاحظتوا وي بي بي سي دانونسي لي بارتي كي سورون ديفلوبي او كور دو لا ديسيرتاسيون افان دو فير كومبروندر او ليكتور ce qui va être abordé. Donc هنا فهاد لا بارتي بالضبط هي لا بارتي بوزي. دونك كنطرح لو بلان ديالي، اللي كنطرح التصميم ديالي، لو كادر جينيرال ديال لا ديسيرتاسيون ديالي ولا ديال البروديكسيون ديالي ولا ديال هذيك ليستي اللي غنكتب انايا. دونك هنا كتسمى اون بارتي بوزي. سابا. دونك 3 بارتي، بارتي اموني، بارتي ديفيزي et une partie posée. Donc à deux les trois parties il reste une partie de l'introduction. D'abord il reste une partie de l'introduction d'elle. Donc l'introduction doit comporter trois parties qui m'agnent. Donc la première phase de l'introduction, c'est la contextualiser. Donc c'est le contexte d'un sujet d'un module et le replace dans son contexte historique, voire dans un panorama de la situation. Donc on a une رؤية شاملة على الموضوع، يعني ما بين الديفينيسيون ولا التعريف ولا شي حاجة بحال هكا. دونك كنبغي نقدم الموضوع ديالي، هذه هي لا بروميير بارتي. إل دون زانفورماسيون سور لو سوجي، مي دو مانيير جينيرال، ولكن كنبقى في واحد الصيغة عامة، دونك ما كندخلش للإشكالية، لا، كنبقى مقتصر على لا ديفينيسيون إي لا بريزونتاسيون دو سوجي. دونك حتى لهنا لا بروميير بارتي اللي هي لا بروميير فاز اللي هي لا بارتي أموني. باغ لا سويت كنلقى أش؟ ولا قبل كنبغي نستعمل هاد لي زيكسبريسيون، يعني مقترحات وصافي. يعني كاينين بزاف، انا نعطيك مثلا كلكو اكسبريسيون. دونك خاصني نجاوب على هاد لا كيسيون فهاد لابارتي، يعني دو كوا بارل طون، علاش كنهضر، اي كيسكو، علاش كيتعلق هاد الامر، يعني اش كان هو السوجي ديالي. دونك ممكن نبدا بني لو بوني، يعني حتى واحد ما يمكن ينكر الي اندينيابل كو. دونك حتى نفسي من غير المنكر ولا من غير انه مثلا حاجه ما يمكنش تنفى. De nos jours, في أيامنا هذه ممكن نبدا بهاد لي زيكسبريسيون مثلا لانتروديكسيون ديالي. دونك ان اكزومبل، ان اكزومبل سامبل ممكن تستعملوا به مثلا في ليكزامان ريجيونال ديالكم بور لا بروميير فوا. دونك نول نو بو نيي كو، وكنحط لو سوجي ديالي كونستيتي ولا ريبريزونت، تعتبر ولا يمثل هذا الموضوع ديالي كيمثل اش؟ ان سوجي ايبينو كي في كولي دونك et déclenche beaucoup de débats partout dans le monde. Donc un sujet épineux, donc mouchkid ou la mando, les chiklina bzaf dial ishkalat, fi bzaf dial ladrab, bzaf dial le débat, bzaf dial
الاطروحات كيف كل دونك لي اسال المداد يعني كتبوا عليه بزاف اي ديكلونش والذي يعني يدشن ولا كيعطينا واحد الانطلاقه ديكلونش يعني ينبثق منه ولا شي حاجه ديكلونش بوكو دو ديبا دونك كيعطينا الضوء الاخضر لبزاف ديال اللي دابا بزاف ديال المناظرات دون لو موند يعني في العالم كامل دونك هذا سي ان اكزومبل ديال لا بروميير بارتي دونك نو ني بو نيي كو لو سوجي ديالنا اللي هو غنزيدو هنا على حسب الموضوع اللي عندي constitue un sujet épineux qui fait couler d'encre et déclenche beaucoup de débats partout dans le monde. Donc, la seconde phase, la seconde partie, il y a la partie divisée. Donc, on doit analyser, interroger le sujet. La problématique, l'échelle. Donc, c'est-à-dire qu'il faut trouver les questions que pose le sujet traité. Donc, il y a le développement. Donc, cette phase constitue la problématique, un questionnement doit apparaître dans l'introduction, soit sous forme interrogative ou affirmative. Donc, le cher Hassan Kemmela de la partie page, soit il connaît la tabia idéale ou interrogative, et il a terminé par un point d'interrogation, soit il connaît terminé par une expression affirmative, donc jumla, il a un point d'interrogation, donc il a un écrit. Donc, il a un peu de la question. Comment? Achetons voir. Dans quelle mesure? Il est aïhad. Et ceci pose le problème maintenant. La fin de la partie, donc il dit, ceci pose le problème 2. Il n'y a rien qu'on s'amène. Une forme affirmative. Ou là, il dit, ceci soulève le problème suivant. Hada yushakir. Ou là, yada'ouna anana antrach su'al al-attali. Antrach une question. Donc, antrach une sous la forme. Interrogatif. Donc, ça se trouve la fin d'ira un point d'interrogation. Donc, on a qui prend le com l'RTR. Donc, un exemple maintenant. Donc, en effet, ce sujet, donc, à titre comme on a deux modèles, ce sujet divise l'opinion en deux parties. Ou là, en deux grandes parties. On a deux catégories. La première partie voit. On dit la thèse. La thèse, il y a le premier opinion. On est le premier point de vue d'Yann. On est awal ra'i. Tandis que, fihin, on a fait le mokhabid. On a la deuxième partie, la seconde catégorie. Pense le contraire. On est quelque chose, l'axe de la première thèse. Le premier point de vue. Donc, on a le premier modèle. On peut s'en oublier. Donc, deuxième modèle, en effet, ce sujet n'a fait l'objet de l'unanimité dans le sens où il subdivise d'une manière flagrante les points en vue en deux parties. Donc, à ce moment-là, il y a une unanimité dans le sens il subdivise, donc il y a d'une manière flagrante, il y a une tariqa kabira, une tariqa qui rahiba ou la kbira bzaf les points de vue on a qasmin hadouk les points de vue donc on a point de vue li huma l'ara en deux parties donc qasmhom les majmou'atin la première partie voit que عاوتاني كنعطي la thèse donc هذا الشيء بالاحمر راه هو اللي غادي نكتبو مثلا بعد ما نتعرف مثلا على السوجي ديالي خاصني نكتب هذا الامر tandis que la seconde pense le contraire c'est bon. La fin, c'est une question, soit sous la forme affirmative, soit sous la forme interrogative. Donc, alors, une question importante, primordiale, johariya, essentielle, yani asasiya, ou l'angle crucial, yani hasima, masariya, s'impose, tout trah. On trah la question maintenant, bhalaka. Quelle est l'opinion la plus raisonnable? Je connais où le mot rif l'acteur mantiqan, ou l'acteur l'effet mantiq bzaf, raisonnable. Quels sont les arguments avancés par chaque partie? شنو هما الادله والبراهين المقدمه من طرف كل مجموعه ولا كل طرف كيسون لي ريزون كي بوس لي بيرسون ا اتر بور او كونتر سو فينومين لو سوفليو دونك شنو هما الاسباب اللي كتخلي هاد الناس انهم يتجهوا لهاد لوبينيون وما يتجهوش لوبينيون الثاني مثلا ولا لو بوين دو في الثاني دونك شنو هما هاد لي ريزون يعني شنو هما لي زارغومون افونسي بار هاد لا بارتي دونك هنا ممكن نطرح اي كيسون بحال هكا. Donc, on a salé la deuxième partie.
غنكون هكا دزينا لا تخوازيام بارتي. شنو هي لا تخوازيام بارتي؟ قلنا قبيله هي لا بارتي بوزي، دونك خاصني نطرح فيها لو بلون لو كادر جينيرال ديال لا ديسيرتاسيون ديالي. هنا كنوضع مع لو كوريكتور هذاك المصحح كنقول ليه راه هذا سي ان كونطرا بيناتنا، يعني واحد العقد بيناتنا. اشنو غتلقى في لو بروميي باراغراف واشنو غتلقى في لو دوزيام باراغراف؟ دونك لا تخوازيام فاز ولا لا تخوازيام ايتاب ديال لانتخودكسيون ديما سير ا بريزونتي لي ديفيرونت غروند بارتي كي فون اتخو اكزامينيه اي اتيديه. دونك خاصني نطرح الكادر جينيرال لو بلون التصميم ديالي اللي فيه لي غروند بارتي اللي فيه اللي فيه الفقرات الكبار ديال لا ديسيرتاسيون ديالي. دونك نعطيكم ان اكزومبل، هذا سي ان اكزومبل موديل ممكن تستعنوا به، سي بيان و سي بون كاع بارفي انكم تستعنوا ان بلون. دونك دون ان بروميي ليو في موضع اول جيسيوغي دو ميتر اون ايفيدونس، يعني ميتر اون ايفيدونس اني نكشف ولا ميتر او كلير لي زارغيمون بريزونتي باغ لا بروميير بارتي، انني غادي نكشف في لو بروميي باراغراف على اش؟ على الادله اللي قدموهم لا بروميير بارتي اللي هما اصحاب لا تيز. اي دون ان سكون ليو وفي موضع اخر موضع ثاني يعني في لو باراغراف 2 شنو غندير؟ جو تونتوري غادي نحاول. دونك الا درتو مثلا جي سيوري باش نبدل نوع شويه ما نطيحش في لا ريبيتيسيون، دونك ندير جو تونتوري راه نفسها بحالها بحال جي سيوري de jeter de la lumière sur les arguments avancés par la seconde partie. Donc, les arguments avancés par la seconde partie. Donc, quand on annonce le plan, on va faire le développement. C'est bon. Donc, l'introduction de la partie amenée, partie divisée et partie posée. Donc, à les trois parties de l'introduction. Donc, deux autres, c'est bon. Donc, l'apparence de l'introduction, c'est contexte. يعني كنهضر على ديفينيسيون ديال لو سوجي ديالي، بروبليماتيك اشكاليه، وتكون تكمل بأون كيستيون سوا سو لا فورم افيرماتيف سوا سو لا فورم انتروغاتيف، بوي ان بلان. ان بلان هو اللي كيحدد ليا لو كادر جينيرال ديال لا ديسيرتاسيون ديالي. دونك لو ديفلوبمون نعطيكم دو موديل. دونك لو بروميي موديل ممكن نستعن بهذا لو موديل، مثلا نقول خاصني ديما chaque paragraphe a une phrase introductrice. C'est-à-dire que la phrase introductrice et qui vient de résumer le paragraphe. Il y a les quatre lettres, le paragraphe quand. Donc, ça se compte très bien. Ou ça se compte d'arriver le développement direct. C'est bon. Donc, le premier paragraphe, on peut nous mettre les personnes qui pensent que la thèse d'Yann, elle est le premier opinion, soutiennent leur thèse en s'appuyant sur un bon nombre d'arguments. Elle est qui هذيك الاطروحه ديالهم ونسبيو وهم يستندون، يعني سابيو يرتكزون على مجموعه من الادله. ومشي ندير دابور دونك لو برومي ارغيمون، اونسويت لو دوزيام ارغيمون، اون اوتر ثوازيام، الا كان عندي كاتريام نزيدو، كان عندي ثوازيام نبقى في اون فان، اون فان ونزيد لارغيمون 3. من بعد لو دوزيام باراغراف اللي غتكون فيه لونتيتيز ولا لا تيز نيميرو 2. En revanche, ou à contrario, les personnes qui voient que l'antithèse, l'axe de la thèse, les deux le premier paragraphe, vont défendre leur opinion en se basant sur une panoplie des arguments. Donc, en gros, les gens qui croient ou qui défendent en se basant sur une panoplie, ان اونسومبل ديال لي زارغيمون ديال البراهين والادله، حتى هما نعطي دابور لو برومي ارغيمون دوزيامون اي ثوازيامون. سي بون. دونك الى درت مثلا في الفوق برومي باراغراف 3 ارغيمون، حتى في لو دوزيام باراغراف خاصني ندير 3 ارغيمون ولا 2 على الاقل، يعني يكون واحد ليكيليبر بين لي دو بارتي. دونك نتمنى انه الامر يكون واضح في لو ديفلوبمون. نعطيكم ان اوتر موديل ديال ديفلوبمون ديما. دونك موديل نيميرو 2 غنقول مثلا لي بارتيزون دو، الا كنت خدام دو بلس ان نو فيمينان مثلا دو لا ليبرتي سي بون، ولا مثلا كنت خدام سوجي لي في مثلا ان نو ماسكولان مثلا دو فواياج، دونك خاصني ندير دو. دونك سوا دو ولا دو انفوك بليزيوغ ارغيمون، يعني كيطرحوا لنا كيذكروا لنا بزاف ديال البراهين افان ديطيي leur thèse afin de se tenir باش يقويو لينا الاطروحه ديالهم.
D'abord, ensuite, enfin, ou là, en autre, en plus, donc, les connecteurs logiques d'addition. C'est bon. Le premier paragraphe. Le deuxième paragraphe. Au contraire, les détracteurs, les partisans, les partisans, donc, on le sujet. Les détracteurs, les moaridines, disent le même sujet. Donc le sujet de l'égalité renforce leur opinion en s'articulant autour de plusieurs arguments. Donc, donc s'articulant. Les arguments. En citant, donc d'abord, ensuite, et enfin. Donc, les deux modèles. Bénin développement. Donc, développement, la phrase qui vient de résumer le tout, plus les arguments, les donc, les arguments, donc, la conclusion. La dernière phase. La dissertation de Vienna, où les khdouma mzien htaye. La dernière impression chez le prof. Donc, la conclusion. Donc, la conclusion apparaît en toute fin de dissertation. Donc, quand on fait la fin de la dissertation, elle a pour finalité. Donc, il y a trois parties. Trois parties, la conclusion. Donc, trois parties, l'introduction. Trois parties, la conclusion. Donc, de résumer les points principaux qui ont été développés. Donc, le résumé, la synthèse, les éléments qui sont abordés au développement. Voilà qui est d'une manière synthétique ou simplifie ou bref, يعني مختصرة موجزة وتكون تكون سهلة مبسطة يعني ما ندخلش عاوتاني في ديتاي اللي قلت في ديفلوبمون دونك بصيغة مختصرة ندوز مباشرة لي برانسيبو ولا لي برانسيبال ايدي ايفوكي في ديفلوبمون يعني ما نطولوش بزاف دونك بحال بغيت نعطي واحد الريزومي اللي ممكن انه المصحح لقران يقدر يفهم اشنو درت مثلا في ديفلوبمون سي بون دوزيام بارتي. Donc, on dit que c'est ma synthèse ou la résumé, la première. La deuxième, de faire la synthèse de ce qui a été discuté, conséquences, résultats, situation. Donc, on a fait la synthèse, on a fait un la sou'al. On a fait un job à la sou'al. Donc, le sou'al est très fluide. Un job à la sou'al. On a fait la vie personnelle, le point de vue d'hier, le plan dialectique. On a fait la deuxième étape, on a répondre aux questions. Ou à la question, ou aux questions. Donc, s'ouvrir, la troisième phase, la troisième étape, il y a l'ouverture. Elle a d'autres perspectives, elle a d'autres sujets. Donc, d'ouvrir de nouvelles perspectives, donc, ou de mentionner des questions qui pourraient faire l'objet d'une autre dissertation. Donc, là, يكونوا هما داك لا باز يعني الاساس ديال واحد ديسيرتاسيون اخرى ديال واحد الموضوع اخر دونك نختمها مثلا بواحد لا كيسيون في لا فان ديال ديسيرتاسيون ديالي غيكون واحد لا شوز غتكون مزيانه بزاف دونك تخوا زيليمون اللي كاينين في لا كونكلوزيون دونك اون سانتيز ان ريزومي نجاوب على لا كيسيون باغ ولا او مونسيونو مون افي بيرسونيل رايي ديال الشخصي et par la suite, on a une ouverture sur un autre sujet. Donc, trois parties qui font la conclusion. Donc, la conclusion doit être relativement brève. Il ne s'agit pas de commencer une énième partie. C'est une autre partie. Elle est brève, elle est concise et synthétique. Il ne doit pas donner de nouveaux exemples ou d'idées supplémentaire sur le sujet. Je vais vous donner des idées ou là.
يعني الافكار وكذا راني ناقشتهم في ديفلوبمون. هنا كنعطي ريزومي وكنعطي الملخص ديال داكشي اللي تطرقت ليه في لو ديفلوبمون. مي الفو توجور دوني لامبريسيون، ولكن في لا كونكلوزيون كتعطينا اش لامبريسيون كو دوطخ سوجي ولا دوطخ شوز بوغ اتر ديت كو لو سوجي سي الا ايتي تريتي بوغ اتر اون رياليتي ابروفوندي بار دوطخ اليمون او بار دوطخ كيسيون. دونك انه هاد لا كونكلوزيون كتعطينا واحد انطباع دونك انه كاين مثلا مجال مفتوح لدوطخ كيسيون. ممكن انني مثلا هذيك هذا الموضوع مثلا اللي غنناقش مثلا ممكن انه يكون هو البوابه ديال موضوع اخر. دونك في لافان مثلا نقدر نطرح اون كيستيون اوفيرت كما شفنا في لا تخوازيام بارتي ديال لا كونكليزيون. دونك ناخذ معكم لي موديل ديال لا كونكليزيون. دونك لا كونكليزيون كومبورتي تخوا بارتي. لا بروميير il faut d'abord résumer le développement كما قلنا يعني لا سانتيز. دونك نعطيكم ان اكزومبل مثلا اون غيز دو كونكليزيون يعني على سبيل الختام nous avons vu que en définitive il apparaît que pour conclure on pourrait dire que donc pour باش نختم للختام ممكن القول ان il apparaît que donc يظهر ان finalement nous avons montré que donc اخيرا تبين ان ولا تحققنا ان nous avons montré. donc نعطيكم ان اكزومبل ديال واحد ديسيرتاسيون في la conclusion donc la première partie. En guise de conclusion, il apparaît que ce fléau, ce phénomène, donc le mouchkil ou la dahera, reste un sujet débattu dans la mesure où, car, où il divise, la société en deux parties, car les opinions, celle, donc l'oula, qui pense que la thèse, دونك انا خاصني نعطي لا تيز اللي شفت في الاول العنوان ديالها يعني ما ندخلش في لي ديتاي عاوتاني. اون سابويون سور دي زارغيمون لوجيك ا سافوار وهنا غنعطي غير الاسماء هنا داير غير لي نو دي زارغيمون غير الاسماء بشكل اللي مختصر يعني ما ندخلش عاوتاني في لي ديتاي. طوندي كو لوتر يعني لوتر بارتي كوا لو كونترير يعني كتعتقد العكس اون انفوكون ايغالمون دي زارغيمون تيكو وهي تستحضر بعض الأدلة على سبيل المثال ولا على غيرها نعطي الأسماء ديال لي زاركيمو ولا لي دي برينسيبال ديال لو دوزيام باراغراف ومثلا في الأول غنعطي لي دي برينسيبال ديال بخومي باراغراف مختصر موجز ملخص ما غندخلش في لي ديتاي ما غندخلش في التفاصيل. دونك هذا موديل ديال لا بروميير بارتي ديال لا سانتيز. دونك من بعد شنو قلنا كيجي كنجاوب على لا كيسيون. دونك انا كندخل اش كندخل لو بوين دو في بيرسونيل. دونك il faut donner une réponse au problème qui a été posé au début de la dissertation dans l'introduction en donnant l'opinion personnelle d'une manière indirecte. دونك هنا خاصني نعطي الراي ديالي ونقدر نعطيه بطريقه غير مباشره يعني ممكن اني نبني المجهول غنستعمل مثلا عوض نستعمل جو نستعمل مثلا لو برونو ان بيرسونيل يعني لا شخصي اللي كيستعمل اون ممكن نقول on peut également dire l'opinion personnelle d'elle. Donc à la deuxième partie. La troisième partie, l'IPH, l'IPH la question ouverte. Donc pour terminer, l'on peut envisager d'autres pistes de lecture éventuelle. Donc on peut nous parler de donc nous comme quelques donc la dernière étape doit ouvrir la dissertation et ne pas clore totalement le sujet. Donc, au cas où le modèle d'Yann n'aura pas qu'un futur, donc, mais je ne sais pas si le modèle. Mais si vous avez des affaires, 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 vous avez des affaires. Donc, par exemple, je vais vous donner des exemples maintenant. Cela nous pousse à poser une autre question comme suit. هذا يدعونا أننا نطرح واحد لا كيسيون كوم سوي كالتالي ونطرح لا كيسيون ديالي سوسي نوز انفيت ان نوز انتيروجي سور هذا يدفعنا ولا يدعونا الى التساؤل حول ونعطي لو بروبليم يعني الموضوع مثلا ديال موضوع اخر يعني كان ماشي بالضروره يكون مثلا موضوع اللي ممكن انه يكون صحيح موضوع اللي ممكن انه يقدر يتناقش سي بون. دونك ماشي ما عنديش الضروره اني نناقشو في هذاك الوقت لا غير ممكن انه محتمل انه يتناقش سي بون. دونك هذه لا ثوازيام بارتي. دونك لا كونكلوزيون فيها ثوا بارتي فيها ريزومي
Point de vue personnel ou l'ouverture? Donc, je vais vous donner un exemple d'application. Donc, un exemple d'application. Nous avons l'exemple. Faut-il, à votre avis, accorder une grande liberté aux jeunes ou au contraire, doit-on la limiter? Donc, frère Edielko, واش خاصنا نعطيو بزاف ديال الحرية للشباب و او كونترير ولا على العكس دوا طون لا ليميتي دونك هاد لا كترجع لها لا ليبرتي ديال لي جون دونك هنا راه عندنا دو تيز وشنو هو لو سوجي ديالنا العام لو سوجي جينيرال هو لا ليبرتي دي جون ولكن كاين اون بارتي كي فيان دو بونسي كيل فو accorder une grande liberté aux jeunes, alors que l'autre partie, la seconde partie, croit qu'il doit accorder ou laquelle doit limiter cette liberté. Donc, on a une grande liberté aux jeunes, maintenant une liberté, la bilingulo, limitée aux jeunes. Donc, à Douma les deux thèses, à Douma les deux points de vue, où le sujet général voit la liberté des jeunes. Donc, la thèse d'Yana, il y a trop de liberté. Donc certains disent qu'il faut accorder une grande liberté aux jeunes. L'antithèse, il y a le point de vue 2. Liberté limitée. Il faut limiter leur liberté. Donc c'est bon. Awal haja khassin ta'raf ala le sujet. La thèse numéro 1, la thèse numéro 2, il y a l'antithèse. Il y a le naqid, autrouha le naqid. Donc à douma les éléments khassin ta'raf alayhom qabel man bda la dissertation d'Yana. دونك نبداو على بالك تيرا وناخذ داك ليكزومبل ونحاول انني كيفاش غيكون ساهل انني نعمرو. دونك لانتروديكسيون شو قلنا فيها؟ فيها تخوا بارتي. دونك لا بروميييغ بارتي اللي سميناها لا بارتي اموني. دونك خاصني نقدم فيها الموضوع ديالي. شنو غنقول؟ نو نو بو ني كو لو سوجي ديالي. شنو هو السوجي ديالي؟ هو لا ليبرتي دي جون. دونك هذا هو الموضوع. دونك انا باقي ما دخلتش في لونتيتيز، باقي ما دخلتش في لا تيز، راني باقي كي قلنا قبيله راني كنناقش الموضوع d'une façon générale. Donc, la liberté des jeunes donc, constitue ou la représente un sujet épineux qui fait coller d'encre et déclenche beaucoup de débats partout dans le monde. Mais en fait, comme le sujet des débats, entre le débat pour la problématique, je n'ai qu'à dire, elle n'a pas l'opinion. Ou là, le sujet ديالي ما متفقينش عليه كامل 100%، ولكن كاين اون بارتي كي دي راه باللي خاصنا ناكورديو مثلا واحد لا ليبرتي توتال لهاد لي جون، واحد الحريه تامه لهاد الشباب، وكاين اللي كيقول الكونتخير، خاصنا اننا نقيدوا هذيك الحريه، خاصها تكون ليميتي. دونك لا بارتي 2 هي لا بارتي ديفيزي. دونك اون افي سو سوجي نا با في لوبجي دو لونانيميتي دون لو سونس او سوبديفيز دو مانيير فلاغراند. Les points de vue ont deux parties. Donc, je n'ai pas les deux parties. La première croit que la thèse, on a un peu de la thèse le fort. Donc, on dira que le bruit, on dit, la thèse. Il y a la thèse. Il faut accorder une grande liberté aux jeunes. Donc, il y a un peu donc, il y a un peu de la thèse. Donc, il y a un peu de la donc, il y a un peu de le sujet. La thèse, l'antithèse, on peut dire qu'il y a un peu de la thèse. Mais je ne sais pas si c'est ça. Donc, la première croit que donc qu'il faut accorder une grande liberté aux jeunes. Tandis que la seconde soutient le contraire, en pensant que l'antithèse soutient le contraire, on nous l'axe, une grande liberté, il y a une liberté limitée. C'est bon. Donc, l'antithèse, je n'ai l'antithèse. Il y a qu'il faut limiter. Un homme qui a soumis Kido, il a dit qu'il a dit qu'il a dit leur liberté. Leur liberté, la liberté des jeunes. Donc, là, même de la répétition, la liberté des jeunes, on a dit leur liberté. Donc, il a dit qu'il a la partie divisée par une question. On a dit qu'il a dit qu'il a dit qu'il a une question. Affirmative, يعني sous la forme affirmative, يعني sous la forme déclarative, يعني جملة خبرية في الآخر يكون un point.
Ou là maintenant, c'est la forme interrogative où la fin il compte un point d'interrogation. Donc, maintenant, on va une question sous la forme interrogative. Donc, une question importante, donc, au mot Kamel, on va t'enchaîner. Ça me pose, tout à l'heure, j'ai la question maintenant. Non, tu fais de même, maintenant, on va quels sont les arguments avancés par chaque partie? C'est vite. Donc, d'abord, on va dire que les deux parties. Et l'introduction, ça va être entière, ça va être comme là, pour le paragraphe. Mais si maintenant la première partie paragraphe, deuxième partie paragraphe, là, ça va être comme là, un seul paragraphe. Donc, là, on va la question. Ça pose. Donc, il y a la question, il y a la problématique. C'est bon. Donc, la troisième partie, je n'ai la troisième partie, quand j'ai quand tu le sujet. Donc, quand j'ai qu'un goal, le premier paragraphe, les arguments avancés par la première partie. Deuxième paragraphe, on présente les preuves ou les arguments dites par donc, la seconde partie. C'est l'INA. Comment l'annoncement du plan. Donc, on a dire. غير هنا مثلا من بعد نكمل مثلا الانتروديكسيون دونك خاصني نكون هنا مثلا داخل بواحد جوج صوره ولا ثلاث صوره نخليهم مثلا ديال الاسباس من بعد نرجع مثلا للسطر وندير لو بلون يعني ما يكونش مثلا في مع لي دو بارتي الاولانيين سي بون دونك لو بلون خاص يكون باراغراف بوحدو سي بون هذه هي الانتروديكسيون ديالنا فيها لا بارتي اموني فيها لا بارتي divisé, t'as la question, à te faire la partie posée et faire le plan. Comme maintenant. Ou donc, au moins, les kébènes lui comme matériel, les kébènes lui comme le jaune, on va les matériel. On va dire donc matériel, c'est la première partie qu'il faut, c'est la thèse, il a dit la thèse, mais je trouve le moment qui dirait, c'est la bzaf l'introduction, le chosos, qu'il faut limiter le compte, limiter leur liberté. Donc, on va dire la question d'Yana. دونك سو دونك الحوايج اللي بالصفر هما اللي زدت اما الموديل راه عندي سي بون دونك هادي هي لانتروديكسيون ديالنا دونك لانتروديكسيون كملناها ما غتستغرق لنا حتى واحد 5 دقائق ولا 10 دقائق ميم با كاع خاصني نكون عارف لو سوجي ونكون عارف لا تيز و لونتي تيز سي بون دونك اونسويت développement. Développement qui m'a dit la bilan. Puis, deux paragraphes. Donc, le premier paragraphe va être confié. Les arguments d'IEL. Les radis à la thèse. Ou deuxième paragraphe va être confié. Les radis à l'antithèse. Donc, il y a. On jette les arguments. Donc, les personnes qui pensent que la thèse, je n'ai la thèse d'IEL. Il y a qu'elle faut accorder une grande liberté aux jeunes. Donc, qu'elle a obtenu la Ouda. Accorder une grande liberté aux jeunes. Mais alors, se tiennent, on est qu'à la thèse d'Yelum. Autre chose d'Yelum, on s'appuie. Qui m'a dit que nous sommes hier qu'ils ont. On est qu'à la thèse d'Yelum, d'Yel les arguments. D'abord, donc, on a dit qu'on a les arguments d'Yelum. Mais peut-être en revanche à Otani ou là à contrario, les personnes qui voient l'antithèse, je n'ai l'antithèse, qu'il faut limiter leur liberté. Qu'il faut la limiter la liberté des jeunes. Défendre leur opinion en se basant sur une panoplie catanée. Mais je m'ouvre, ou là, un ensemble, à contrario, donc, ça met en revanche, donc, on est à contrario, là, au contraire, mais ben, on a pas les arguments. Donc, on a quelques arguments, non? Maintenant, la thèse, Diana, il y a trop de liberté. Donc, le premier argument, maintenant, la liberté constitue l'un des droits fondamentaux de l'être humain. Dans le sens où, donc, la hurriya touche quel âge? واحد من الحقوق الأساسية ديال الإنسان كما بيكون راه الحق ديال الحرية مكفول له من طرف مجموعة من المنظمات ومن طرف حتى الأديان السماوية
Donc, dans le sens fitija ou la filmenha, dans le sens où il est né libre. Donc, il katajala, l'être humain, raoudzad hor. En citant que, les religions, les adhyan, les constitutions, les d'assatir, ou le qawani de sur, les différentes cultures, donc les mukhtalaf taqafat, reconnaissent ce droit. Donc, ta'tarif bi hadha al-haq. La liberté. Deuxième argument, lorsqu'on prive une personne de sa propre liberté, elle sera considérée comme étant un esclave, ce qui conduit à faire apparaître un citoyen lâche et peureux. Donc, on prive quelqu'un, elle sera considérée, la personne, elle sera considérée comme étant un esclave, ce qui conduit à faire apparaître, un citoyen, les lâches et peureux, troisième argument, je qui la liberté permet aux personnes de jouir d'une certaine autonomie de responsabilité, ainsi qu'elle représente une véritable condition de l'innovation et la créativité afin d'avoir un esprit ouvert et créatif capable de développer ses compétences intellectuelles et relationnelles. Donc, le hurriya, je veux dire, quand tu smahes l'insan ou quand tu smahes l'ashkhaz, on a mis tout le monde une certaine autonomie, واحد الحريه, واحد الاستقلاليه انهم يتاخذوا ولا المسؤوليه انهم كيوليو مسؤولين على القرارات ديالهم على الافعال ديالهم ainsi qu'il représente une véritable condition كما انها تمثل شكون هي لا ليبرتي كتمثل لنا اش une véritable condition يعني شرط حقيقي ولا شرط اساسي ديال اش ديال لينوفاسيون ديال الابداع والاختراع الى كرياتيفيتي والابداع الابتكار. دونك الواحد فين كيكون حر كيكون عنده واحد لا مارج توتال واحد الهامش كبير ديال الحريه ولا ديال الابداع والابتكار والخلق وهاد الامور كامله افان دافواغ ان اسبري. هاد الامور كتسمح لي اش كتسمح لي انه يكون عنده واحد اسبري يعني واحد ليماجيناسيون واحد واحد الروح اوفاغ يعني مفتوح هذاك يعني كيولي مفتوح مثلا يبدع علينا بزاف ديال الحوايج اي كريتيك ماشي اي حاجه مثلا تقالت ليه كيقول لا كيكون عنده واحد واحد العقل كيكون نقدي يعني كينتقد الامور يعني كيشوف الامور بنظره اخرى كاباب دو ديفلوبي سي كومبيتونس انتيليكتويل اي ريلاسيونيل وكما انه قادر انه يطور من اش من الكفاءات ومن القدرات ديالو لا سواء العقليه ولا حتى الريلاسيونيل يعني الشكل ديال انه العلاقات مع الناس الاخرين يعني العلاقات الاجتماعيه. دونك هادو هما لي زاكيم مزيان اشني لي دي برينسيبال l'idée principale est une liberté maintenant il faut accorder la thèse trop de liberté maintenant peut maintenant conduire à l'imagination à la créativité à l'innovation garde au mur c'est bon donc l'antithèse. L'antithèse définit la liberté limitée. Donc, chaque société se base sur un certain nombre de règles de nature sociale, religieuse et morale. Donc, morale, c'est eux, qui mettent des entraves à la liberté des jeunes. Donc, tout le monde qui est en train de se faire à la majeure des lois et des lois qui ont une nature chibaïa, dinia, ou même aqliya, morale. Qui mettent des entraves, les cathos, les obstacles, les entraves, les obstacles, des limites, hudoud. Hein? Le mouchama qui est un hudoud, mais je m'ouvre, mais le kawalin, je vois, mais le kawalin, la dinia, l'ishimaïa, l'ex-sadia, je m'ouvre, mais le hudoud, je vois, mais le hawaïk. Qui mettent des entraves à la liberté des jeunes. La liberté absolue peut conduire les jeunes à s'adonner aux drogues, au tabagisme, à négliger les devoirs sociaux et familiaux envers les autres individus et à créer un climat d'anarchie au sein de la société.
دونك الحريه المطلقه، حيت حنا دابا رحنا مع الحريه الليبرتي ليميتي، دونك الى عطينا واحد الحريه اللي ابسولي يعني مطلقه يعني بزاف ديال الحريه، هادشي ممكن يؤدي لاش؟ يؤدي انه هذوك لي جون يبداو كيتعاطوا المخدرات وطباجيزم، مشكل ديال الطابع يعني التبغ وكذا، انيكليجي لي دوفوار سوسيو، انهم يهملوا الواجبات ديالهم سواء الاجتماعيه سواء العائليه تجاه الافراد الاخرين لي زوتر انديفيدو. اكفيه وقت من هذا كتشكل لنا واحد كتخلق لنا واحد لو كليما، واحد الجو، واحد المناخ ديالك ديال لاناقشي الفوضى. مثلا في الواحد مثلا كيكون عنده حريه غير مقيده يعني كيعيش في واحد الفوضى، يعني كيولي فوضوي لاناقشي اوستان دو لا سوسيتي يعني في وسط المجتمع. دونك عاوتاني لي جون ريست موا ميور كو لي بلو اج، كي دواف لي بروتيجي de tout danger ou de tout danger qui menace leur santé morale ou physique, en citant le cas du coiffeur Abdelrahman. Donc, les jeunes maintenant qui ont un peu de chibra ou un peu de notre jeune, من âge, من هذوك الناس اللي كبار في السن les plus âgés. هاد الناس اللي كبار في السن اللي خاصهم âge اللي خاصهم يحميو هذوك لي جون de tout danger يعني من اي خطر اللي كيهدد سواء الصحه ديالهم النفسيه العقليه ولا حتى البدنيه وفيزيك. وهنا مثلا نقدر نعطيو ان اكزومبل من اش من لا بواط ميرفاي، رجعنا مثلا الشابيتر 7 اللي خدمنا مثلا في لاشين هنا، ممكن ترجعوا تقراوه. اون سيتون لو كا ديال اش دي كوافور عبد الرحمن دون لا بواط ميرفاي كي فوا كو لي جون نو بوسيد با داسي لا اسي ديكسبيريونس بور فير فاس او بروبليم مالغري لور انستركسيون. دونك انه لي جون كيبقاو قاصرين، كيبقاو ما عندهمش بزاف ديال الخبره انهم يواجهوا اش لي بروبليم، يواجهوا المشاكل. دونك هاد فيغ فاس ولا افرونتي انهم يواجهوا فيغ فاس انهم يواجهوا المشاكل مالغري يعني بالرغم من اش من لوغ انستركسيون. وهنا كنعطي واحد لو كونساي لمن سيدي احمد يعني من بعد ما بغا يتزوج مثلا بهذيك لا في دي نوتير، عطى واحد لو كونساي بلي ان الابناء كيبقاو مثلا اقل خبره من الاباء ديالهم، دونك ممكن ان نستعن به هنايا. دونك سي بون، هادو هما لي تارغيمون ديالنا. دونك نحاول انه كل ارغيمون مثلا نكتبو في البلاصه ديالي. سي بون. دونك قلنا دابور لو برومي ارغيمون، دونك لا ليبرتي كونستيتي لان دي كيما قلنا دي دغوا فوندامونتو. دونك اول حاجه خاصني نكون وجد لي زارغيمون في البغويون ضروري. دونك اون سويت من بعد دوزيام ارغيمون، دوزيام ارغيمون اللي كيهضر لينا على فين كنحيد مثلا lorsqu'on prive une personne de sa propre liberté et soit considérée comme un esclave. Donc l'amr kamel, c'est bon. Par la suite, troisième argument. Donc troisième, donc là quand tu mets un dit l'état, donc nous nous bâchons à l'enfant. Donc on dit que nous mettons en autre. En autre, mettons une idée. Là quand on dit 4 ولا 5 دونك ممكن انني نقول اون نوتر اون بليس. دونك لا عندي 3 نقول مباشره راه عندي اون بروميي ليو ولا دابور اون سويت اون فان. سالينا دونك رجع للتروزيام ارغيمون اللي كاين هنايا. دونك لا ليبرتي بيرمي او بيرسون دو جوير دون سيرتان اوتونومي. دونك سي دونك هكا غنكون كملت لو بروميي باراغراف ديال يعني لو بروميي باراغراف اللي فيه لي بارتيزون ديال لا ليبرتي دي جون، المؤيدين ديال الحريه ديال الشباب. دونك هكا غنكون مثلا كملت. دونك دابور لو بروميي ارغيمون، ممكن ان نزيد دي زيكزامبل ما فيها باس، دي زيكزامبل اون سويت اي اون فان. دونك انا كنعطيكم ان اكزامبل لي كلاسيك، دونك الامور اللي خاصها تكون في واحد لا برودكسيون. ممكن ان نزيد اكثر ما كاينش مشكل، ولكن المينيموم هو تقريبا ممكن اني نركب دي فراز دي سامبل و كوريكت. هذا هو الاهم، فراز ما يكونش مثلا معقدين و كومبلكس، حيت مثلا كل ما زدت في لا كومبلكسيتي ديال لا فراز كل ما طولت بزاف كل ما مثلا كنزيد في الاخطاء و
وتما المصحح كيخدم بزاف في السي الاحمر، دونك غينقص ليه بزاف ديال النقط. دونك الا كنت مثلا المستوى ديالي انني ما كيسمح لياش نكتب دي فراز لي كومبلكس ودي فراز لي لونغ طويله بزاف، نحاول انني نقتصر على جمل لي سامبل، جمل لي بساط، وناخد النقطه ديالي كامله. دونك اون روفونج، دونك اون روفونج غنعطي الاج، غنعطي لي زيدي ديال دوزيام بارتي. دونك شاك سوسيتي se base sur un certain. Donc le premier argument. Donc d'abord, ensuite, donc ensuite deuxième argument. Donc nous avons les parties qui sont متقاربين من حيث الشكل. يعني مثلا ما يكونش مثلا وحده في الاخرى في السطوره ولا، دونك يكونوا متقاربين حتى في زاركيمون. دونك درت هنا ثلاثه، ندير تما ثلاثه، ثلاثه جوج مقبوله، ولكن ثلاثه واحد ما مقبولاش. ندوز ان اوتخ بلون، نشوفه معكم مثلا في لا سيونس بروشين ان شاء الله. دونك هنا انا مثلا اذا كان عندي لي زاركيمون مثلا ثلاثه هنا وثلاثه هنا، ممكن ندوز مباشره في ان بلون ديالكتيك. دونك من بعد اونفان، دونك اونفان نجيب لاركيمون 3. Donc c'est bon. Donc بالنسبة لي زعما ممكن اني نستعن بهم من لابات ميرفير، كيبقى امر لي مزيان بزاف، امر لي كيبين بلي راني قريت مثلا لابات ميرفير ولا اونتيكون ولا لي ديرني جور دان كونتاني، اي حاجه مثلا قريتها ممكن اني نكتبها ونمونسوني هذاك لوفر منين جبتها. سي بون، دونك هذا تقريبا هو دوزيام بارتي. Donc la première partie ou deuxième partie. Donc à quand on commence le module d'ien, développons ta bête. Donc la phrase de chaque tcon, dis mais y a de la phrase de chaque tcon introductrice chaque partie. D'arrod, y a de la phrase là-dedans. Admettez qu'on a trois zakim, y a de la phrase. D'arrod chaque tcon chaque paragraphe. حيت اللي كتعطيني مول خاص، من بعد كنبدا بهذوك لي كونيكتور لوجيك دا ديستيون دابور اون سويت ولا اون بروميي ليو اون دوزيام ليو، ولا درت مثلا بروميييرمون دوزيامون تخوازيامون وغادي هكاك. دونك عندنا هنا سي بون. دونك كنكون كملت مثلا ديفلوبمون ديالي، غندوز لا كونكلوزيون. دونك لا كونكلوزيون فيها تخوا بارتي كيما شفنا. دونك لا بروميييغ بارتي شنو هي؟ هي انه خاصني نعطي ريزومي. دونك مثلا نعطي اون غيز دو كونكلوزيون على سبيل الختام، الى باري كو يظهر ان هذا الفليو، هذه الظاهره غاست ان سوجي ديباتي دون لا ميزور ولا ايتون دوني كو، بحال بحال كار ولا بارسو كو، ايتون دوني كو ولا دون لا ميزور او، هذا الموضوع هذا الفليو ديفيز لا سوسيتي اون دو بارتي. لا بروميير سي كي بونس كو لا تيز، دونك انا غنعطي لا تيز مباشره كيف بو اكوردي une grande liberté aux jeunes. Donc, c'est-à-dire la thèse. En s'appuyant sur des arguments logiques, à savoir, donc il y a un tel aspect dialogue. C'est bon. Donc, il y a un tel type phrase. Maintenant, on s'appuie, en s'appuyant sur, ou là, maintenant, en citant que, ou là, en disant que, مثلا البروميير بارتي اللي كتبدا مثلا راه بزاف عطينا الحريه بزاف، غنعطيو مثلا هادشي مثلا غيؤدي مثلا بزاف ديال لينوفاسيون، بزاف ديال لا كرياتيفيتي. دونك ممكن اني نذكر هذا الامر هنايا، ولكن غنذكره بشكل مختصر. مثلا اون ديزون كو سيت ليبرتي نو دون مثلا كتعطينا ان سيتويان كرياتيف، ماشي واحد لي مبدع، ماشي مثلا شي واحد لي خايف وبوغو ولا شو كذا. دونك سي بون، هادي مثلا لي دي برينسيبال ديال مثلا بروميير باراغراف. ممكن اني نقول الاسماء ديال دوك لي زارغيمون ما فيها حتى مشكل، طوندي كو لوتر يعني لوتر بارتي كخوا لو كونترير، يعني كتعتقد العكس. اون انفوكون كو عاوتاني ايغالمون دي
des arguments logiques tels que. Donc il a dit tel que là, à savoir, à ce que tu veux, non. Mais tu as maintenant des phrases. Il va dire sujet plus verbe plus un complément d'objet. On dit maintenant que. Le pronom que. Donc on dit maintenant, en invoquant que. Que, maintenant, que la liberté, maintenant absolue, engendre des conséquences, conséquences néfastes sur les jeunes. Qui m'a fait la matière l'addiction, donc t'as le mot de la tabagisme, il y a de l'amour caméra, ni c'est pas M. Donc, on a l'idée. principal. Donc, on peut aller lire juste le résumé par la comme on a appris comment on a fait le développement complet. C'est bon. Donc, ça c'était un résumé général. Maintenant, deuxième partie. Deuxième partie, je me suis dit par la vie personnelle. Donc, on a fait la vie personnelle. Maintenant, on peut dire également. Donc, à mon avis, je peux dire. Maintenant, l'opinion de la manière indirecte, implicite, le pronom impersonnel en. Donc on peut dire également que la liberté conditionnée, elle fait des conditions, fait reste une solution favorable. Favorable, pour affronter la problématique liée à la liberté des jeunes. المتعلقة بحرية الشباب dans le sens où في اتجاه ولا في منحى que ولا e où le jeune doit avoir sa liberté d'agir mais avec des conditions donc انا متفق باللي le jeune خاص تكون عنده حريته ولكن avec pas de شروط avec des conditions pas de شروط dans le but de le préparer donc بهدف ولا بغية اننا ايش نوجدوه هذاك le jeune هذاك الشاب de le préparer progressivement. Donc, chaque li mutawali, chaque li tataboui, bchouya bchouya, à avoir ses libertés totales avec l'accompagnement permanent des parents. Donc, bchouya bchouya, le hurriya dialou, le botla qawla l'kamila, avec l'accompagnement. Donc, avec le sened, li ki koun mta, li ki mwakaba, li ki tkoun permanent, ki tkoun daima, moussamira, mtaraf l'aba. مزيان تستناو بدا مثلا بواحد لا ليبرتي ليميتي ولا تستناو بدا كيطور فيها بشويه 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 حتى يوصل لهذيك الليبرتي مثلا توتال واخا كتبقى توتال غولاتيف نسبيه هادشي بطبيعه الحال بالمسانده وبالدعم ديال من ديال لي باغون يعني خاصهم يدخلوا في هذه القضيه دونك هنا عطيت لوبينيون ديالي دونك غادي ناخذو كما هو ونحطو مثلا هنايا صافي انا كملت دابا لو بوان دو في ديالي شو بقى لي بقات لي لا تخوازيام بارتي Donc, on a l'omra d'yann l'hida. Troisième partie, l'ignaf à l'ouverture. Donc, on a l'impression qu'on peut faire le monde d'yann. Je me disais, l'abbé, ou je crois que c'est ça, qu'on a l'irbé ou l'adhom, qu'on a l'ihmé ou l'adhom, qu'on a les menaces, qu'on a l'impression qu'on peut faire le monde d'yann. Cela nous pousse à poser une question, là, une autre question comme suit. Ou là, ceci nous invite à nous interroger sur هذا يدفع لنا للتساؤل حول دونك ناخذ وحده فيهم مثلا بغيت نطرح مثلا ان كيسيون ولا مثلا مثلا دخل افيرماتيف دونك نجي هنا ان بوين كملت لافي بيرسونيل دونك ندوز لوفيرتور دونك نحطها سوسي نوز انفيت ان نوز انتيروجي سيغ اش سيغ لا كاباسيتي مثلا دي بارون à protéger leurs jeunes ou leurs enfants de toute menace, menace, de tout danger, tout danger qui menace, la dit maintenant. Qui menacent leur santé, leur vie, حياة ديالهم. يعني واش الآباء مثلا قادرين أنهم يحميو الأبناء ديالهم. ولا مثلا نقدر نعطي افيك كيستيون، يعني أ كيل دوغري، أ كيل بوان لي بارون سونتيل كابابل دو بروتيجي لوغز أنفون.
D'après, donc, nous pouvons faire soit la forme affirmative, soit sous la forme interrogative. Donc, quand on commence la conclusion. Donc, la conclusion, après, je vais faire partie 1, partie 2, partie 3. Donc, c'est maintenant. C'est bon. Donc, c'est une partie entière. Donc, juste un seul paragraphe. C'est bon. Donc, donc le développement, l'introduction. Donc, باش نعاود معكم الامور بصيغه اللي مختصره وبغيف بسرعه. دونك لانتروديكسيون فيها دو تخوا بارتي. خاص تكون عندي لا بارتي اموني بريزونتي لو سوجي، بارتي ديفيزي نعطي لا بروبليماتيك وتكون مختومه بان كيستيون سوا سو لا فورم افيرماتيف سوا سو لا فورم انتروغاتيف. من بعد بروكلاماسيون دي بلون ولا ديكلاراسيون دي بلون، خاص نديكلاري لو بلون ديالي لو كادر جينيرال. لو بروميي باراغراف اشنو فيه، دوزيام باراغراف اشنو فيه. مزيان ديفلوبمون ممكن تستعملوا بهذه الامور بهذا الموديل. ديفلوبمون فيه لي بوين كو جو فيان دو ديفلوبي ولا كو جو فيان دابوردي. مزيان يعني كنحاول نجاوب على لا كيستيون اللي طرحت لفوق. دونك هنا خاصني اش نرد البال هذيك لا فراز انتروديكتريس اللي كي فيان دو ريزومي لو تو دو باراغراف. يعني كون كنقرا مثلا مصحح كيعرف مثلا دو باراغراف راه كيهضر على هذا الامر. سي بون. من بعد لي زارغيمون هذاك الشيء كيبقى مرتبط بالتلميذ صراحه. دونك ممكن انه يخدمهم دقه دقه، وممكن انه كما قلت لكم قبيله النصيحه هي اش دي فراز سامبل اي كوريكت. كنت مثلا ما قادرش اني نطول في لافراز، نحبس في فيرب سوجي كومبليمون دوبجي انديريكت ولا ديريكت بوان، ونعطي ان اكزومبل باغ اكزومبل كتاب، نعطي ان اكزومبل بغيف وندوز. سي بون. دونك نعطي دي فراز سامبل لا ما كنتش قادر اني ندخل في دوك لي فراز كومبلكس ولا لي فراز كي سون لونغ. دونك ديفلوبمون دونك دو باراغراف. من بعد اون غيز دو كونكليزيون. دونك لا كونكليزيون فيها 3 بارتي عاوتاني، فيها ان ريزومي لا سانتيز، من بعد لو بوان دو في بيرسونيل، اي بار لا سويت ولا انفان لوفيرتور سور ان اوتر سوجي. دونك هذا هو الموضوع ديالنا، وخدينا ان اكزومبل دابليكاسيون. نتمنى ان الامور تكون واضحه. إذا كان شي تساؤل ولا شي إشكالية ممكن أنكم تروحوها في لي كومونتير وإن شاء الله نجاوبكم عليها. دونك هكا غنكون كملت معكم لو بلو دياليكتيك. دونك إذا كنتي كتشوف مثلا لاشين ديالي أول مرة تابونا عندي، دونك غنبدا مثلا كندير دي فيديو سور لا برودكسيون كريتي سور إيكالمون سور هادوك لي زوفر. دونك جيسبيغ إن شاء الله أنه يكون المحتوى ديما كيروق الإعجاب ديالكم. إي أتخي بيانتو، نتلاقاو إن شاء الله في أون أوتخ فيديو avec un autre plan de la production écrite, Inch'Allah. Donc à la prochaine.